یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے حکمران عمر بن عبدالعزیز ویرا سنیا جے او حکمران سنو بڑے وڈی گل سمجھان لگا ہے۔ عمر بن عبدالعزیز کہندے نے مینوں ڈر آیا اللہ قیامت نو پوچھنا لے میں سوال کرنا چاہنا ہے پاکستان دے امیر المومنین اگے میں سوال کرنا چاہنا ہے بنی گالا دے وچ 400-500 کنال چ رہن والے امیر المومنین صادق تے امین حکمران تیریاں واسکٹاں دی استری نہیں ٹوٹ دی تیریاں جتیاں جناب جی نامور تیریاں واسکٹاں سونیاں تیرے بیٹھن دے سٹائل بڑے سونے تیریاں کرسیاں تے لکھاں لگ جن تیرے بنی گالا تے جان تے قوم دا کروڑا روپیہ پٹرول دی نظر ہو جائے جڑا منگیائی بھی کردہ تے آن کے 10 کے کردہ بس بھئی میں آپ کے لیے پیکج کا اعلان کرنے لگا ہوں آپ نے گھبرانا نہیں میں پٹرول مہنگا کرنے لگا ہوں یہ ہے تمہارا امیر المومنین یہ صادق امین ہے جو کہتا تھا جب ملک میں پٹرول مہنگا ہو تو وزیر اعظم چور ہے جب دال مہنگی ہو وزیر اعظم چور ہے جب ڈالر اوپر جائے وزیر اعظم چور ہے جب جنابی ریٹ بڑھے وزیر اعظم چور ہے جب ملک کی اکانومی تباہ ہو وزیر اعظم چور ہے میں پوچھنا چاہتا ہوں اب تمہاری زبان کے مطابق ہمارے اوپر پرچہ بھی نہیں ہو سکتا اب تم بتاؤ تم کتنے بڑے چور ہو یہ 145 روپے پٹرول ہو گیا آج مچ ویچ کے کوڑی لئی دودھ پینوں گئی لد سٹنی پئی واسکٹاں ویکھو اے دیاں ہر والے تسبیح گیڑدا ہے ہر والے تسبیح گیڑ عمر بن عبدالعزیز حکمران ہے اپنے بیٹے نو کہہ رہے بیٹا میں دنیا تو چلنا ہے میرا قرضہ اتار دی 3 برے اعظم دا حکمران قرضی ہو کے 500 کنال 400 کنال دے بگلے چ رہ کے قوم نو کہندا ہے بس آپ نے گھبرانا نہیں ایک منٹ میں خطبہ جمعہ میں لانی نعرہ نہیں بیٹھ چ نیچے سنیے آج ملک پاکستان میں غریبوں پہ ڈاکہ ڈالنے والوں عمر بن عبدالعزیز نے اپنے بچوں کا پیٹ کاٹ لیا اپنی بیوی کے خرچے کاٹ لیے اپنے بچوں پہ جناب جی غربت چھائی رکھی مگر غریب عوام کا پیٹ نہیں کاٹا 1 مہینے کی ایڈوانس تنخواہ بھی نہیں لی تمہارے ساتھ جتنے ملے تھے وہ ATM کارڈوں نے اپنا حصہ کھا کر واپس چلے گئے تم نے کیا کیا اس کے ساتھ جنہوں نے میڈیسن کو لوٹا تم نے اس کو نہ پکڑا جنہوں نے چینی پر ڈاکہ ڈالا تم نے اس کو نہ پکڑا میں پوچھنا چاہتا ہوں یہ آ کر ٹی وی پہ کہتا ہے کہ 2 چوروں کی دولت پاکستان میں آ جائے میں ریٹ ہاف کر دیتا ہوں بتاؤ یہ تم نے لانا یا ہم نے لانا یہ لانے والا عہدہ کس کے پاس ہے بس قوم کو پاگل بنایا الو بنایا ہوا ہے بس واسکٹ پا کے آ جاندہ ہے قوم آندھی یہ دی واسکٹ ویکھو یہ دے بوتھے دا سٹائل ویکھو یہ دی کرسی تے بین دا سٹائل ویکھو اور قوم پھٹے تے پہ گئی تو آنا بس پاکستان اوپر جا رہا آپ سکون کی زندگی بسر کر رہے ہیں اور ہمیں کہہ رہا ہے کہ قبر میں سکون ہے تے مولا سانو جو قبران داستا ہے یہ دلی کوئی نہیں بنائی ایک کی لے جا تسی 145 لاہور چ پواندے ہو میں پنڈا چ ویکھے حاجی صاحب 160 روپے لیٹر پٹرول پنڈا چ 160 روپے لیٹر پٹرول کہتا ہے جی ہم نے بڑا پیکج تیار کیا ہے دالیں سستی ملیں گی فلاں کو سستا ملے گا بھئی کس کو فائدہ ہو رہا ہے ہمیں تو کوئی نہیں سستا ملتا یہ عمر بن عبدالعزیز ہے کہنے نے پتر میں دنیا تو جا رہے ہیں تے میرے کول قرضہ اتارن لی پیسے نہیں جدو میں مار جاواں میرا قرضہ اتار دی نہ اینٹی کرپشن نہ نیب
نہ کوئی دارا چیک اینڈ بیلنس دا کرزئی حکمران 3 برے اعظم دا حکمران تیرا وزیر اعظم پشتاں بہ کے کھاون اینو کڑی بھی مل جے تے ویچ دیندا ہے کڑی بھی مل جے تے ویچ دیندا ہے اسی تے کڑی ملی ہے ویچی نہیں کوئی پوچھ نہ لوے مولوی یہ کڑی کتھے قسمیں مینوں ملی میں تے نہیں ویچدا پھر دستے بھی نہیں پہلے کہتا تھا میرا سب کچھ ڈکلیئر ہے پھر قوم کو بتاتے بھی نہیں یہ تے پتہ لگنا جدو یہ اترے گا بھی کی گبن وجے نے پتہ نہیں اللہ جاندہ قوم نو پتہ نہیں بن کی گیا ہے سنیے یہ پٹرول اتنا اوپر جا چکا ہے اب غریب کی بس کی بات نہیں رہ گئی جاؤ تم میٹرو اورنج پہ جاؤ لوگ اپنی گاڑیاں کھڑے کر کے اب میٹرو پہ سفر کر رہے ہیں اتنا افورڈ ہی نہیں کوئی کر سکتا میں کہنا ہونا سنا تے پھر آندے ہوندے سی ناصر مدنی ایویں بولدا ہے جدوں اودوں آندے سی نا میں انج کر داں گا میں آ کے انج کر داں گا میں آ کے انج کر داں گا میں آ کے انج کر داں گا ہن کہتا ہے بس آپ کو پتہ ہے ملک خسارے میں جا رہا ہے یہ مجھے پٹرول بڑھانا پڑے گا پہلے بڑے بڑے لمبے دعوے کیتے ہائے میں کہاں گا سنیا جے میں کہاں گا کوکلا شپا کی جمعرات آئیے منگیائی اتھوں وام دے شامت آئیے کیوں والی روٹی کھانی اوکھی ہوئیے چاہ کی پکاواں لوگ کو چینی مہنگی ہوئیے روٹی پوری کریے یا بل تاریے میری بیگم دسن دے سی 30,000 بل آیا ہے اجے ایسی بند ہوئے نو مہینہ ہو گیا ادو پچھلے 44,000 ادو پیچھے 60,000 بل مینو عمران صاحب دسن دے اولڈ ہاؤس یتیم خانے دا 13,000 بل آیا رستے چ مینو دسن دے سی گڈی چ بھائی کیسا یار دن غریب تر ہوندا جاندے امیر تر ہوندا جا رہا ہے اور کہتا ہے کہ بس ہمارا کرونا میں ٹائم گزر گیا یہ کرونا والا سیاپو پڑھو کتنے بیٹھے ہیں اتنے مسلمان بیٹھے حاجی صاحب نو پوچھو میں کرونے چے تھے 5 جمعے نہیں سی پڑھائے میں آج تک ادھی انہوں فون کیتا ہے کہ میں گھر بیٹھا تھا میں نو کچھ کر لو بھئی ہر بندہ اپنی زندگی بسر کر رہا ہے ہر بندے کا اپنا فرض ہے کہ جس طرح گزارے مگر یہ کیسے حکمران اللہ نے ہمارے گلے ڈال دیے روٹی پوری کریے یا بل تاریے دسو کیڑے کھوے چے چھال ماریے سوچ وال اڈے جی میں ٹینڈ کی تین آئیے کوکلا شپا کی جمعرات آئیے اچھا کسے حکمران نے کدی رات دے 2 بجے تہجد والے اللہ محمد دے ویلے کدی منگیائی کیتی انہیں رات 2 بجے یو ٹرن لے لیا رات 2 بجے ساڑی تہجد خراب کیتی ہے میں اتھے اللہ جاندہ ہے مسلح تے بیٹھا سا تے جدو میں نو پتا لگا نا بھی 2 بجے نوٹیفکیشن وہ کیڑے جن نے جڑے منگیائی کر لی رات 2 بجے بھی جاگ پہندے نے تے 3 سالاں چ سستا کرن لی کوئی بھی نہیں جاگی کلمہ پڑھ کے دسو لوریو حکمران عمر بن عبدالعزیز تھا صادق امین میرے دوست شرک پور سے آئے یہ مزمل اور جناب علیہ یہ مدثر نبی جتنے دوست آئے یہ سنیں یہ اتنے دوست دور دور سے آئے ہیں بتاؤ عمر بن عبدالعزیز نے اپنے بچوں کو دلاسا دیا ہے مگر قوم کا پیٹ کاٹا ہے انہیں جناب آندیاں مجھاں ویچیاں پھر اس تو بعد گڈیاں ویچیاں پھر ادو 4 گنا نویاں لے آندیاں قوم نو کڑے پاسے میں ادو کیا سی نا میں ادو کیا سی کہ مجھاں ویچ کے ملک نہیں چل دے تے او آج گل سچی ہوئی چلیں مذہب والیاں تے تنگیاں ہاں جی اللہ دی قسمیں اس حکمران نے سن لو تیانل سن لو ایک گریباں نو انج یاد رکھن گے جویں ایک حکومت مولویاں نو یاد رکھے گی پچھلے مولویاں نو کیتا نہیں سیدھا پہلے کہنے سی یہ دہشت گرد ہے کہتے ہیں ہم ان کے ساتھ اتحاد کریں گے ڈب کے مر جو نگلے ہو پہلے انہوں نے دہشت گرد کہندے سی گولیاں چلاندے سی تے ہن کہندے نے جناب ہم ان کے ساتھ سیاسی اتحاد کریں گے اس کا مطلب ہے تمہارا صرف کام دنیا میں سیاست ہے اگر تم صادق امین حکمران ہوتے وہ جس نے تمہیں صادق امین بنایا وہ منجی ڈا کے پتہ نہیں کیڑے ڈیم تے بیٹھا ہے
नासिर मदनी तो इंशाअल्लाह सच्चियां खरियां सीधियां गल्लां करदा रहेगा। सच आखिया भांबड़ मचदा, झूठ आखिया कुछ नहीं बचदा। सुन लो ध्यान नाल मेरे दोस्तों, मेरे बुजुर्गो। हाँ जी, जदों धोतियां ते पग्गां दा रिवाज हुंदा सी, इज्जतां सांझियां ते सब दा ख्याल हुंदा सी, कतल किसे नूं भी किसे दा नहीं माफ हुंदा सी, तगड़े माड़े दे खून दा हिसाब हुंदा सी। उदों लख भावें काफरां दा राज हुंदा सी, जदों जज भी जमाला ते सराज हुंदा सी। उदों एक दूसरे दी इज्जतां दे लोग राखे हुंदे सी। हुण देख लो 3-4 साल गुजर गए और हमें यही भाषण दिए जा। अल्लाह दी कसम, जिन्नियां हाजी साहब ये तकरीरां करदा ना, इनू तुहाडी मस्जिद दा इमाम होना चाहिए। इनू ते तकबीर टाउन च खतीब रख लो। इन्हें जुमे दे टाइम आखिरी मिनटां ते भी कहना है बस आपने घबराना नहीं। हाँ, जिन्हें मजमे च बैठे कलमा पढ़ के दसो जिहड़ी मैं गल कीती है। तुसीं इन्ने बैठे हस के गल ना गवाया करो, परखिया करो कि नासिर मदनी ने गल की कीती है। नासिर मदनी निचोड़ गल करदा है, किसे चों निचोड़ कढ के तुहाडे अगे रखदा है कि इन हुक्मरानों से कुछ नहीं होना। उमर बिन अब्दुल अजीज कहते बेटा मेरा कर्जा उतार दी। बेटे दी अखां च आंसू ने। अच्छा भी जिदे 4 साले बादशाह होन, बोलो किन्ने? 4 साले बादशाह होन, सुसर बादशाह होवे, दादा सुसर बादशाह होवे, बोलो उन्होंने कर्जे लाने पैंदे। साडा ते इत्थे एमपीए बन जे पुश्तां बह के खांदियां, एमएनए बन जे पुश्तां बह के खांदियां, पटवारी लग जे पुश्तां बह के खांदियां, वापडा दा चेयरमैन लग जे पुश्तां बह के खांदियां। नैब वाले 800 अरबी रगड़ गए, वो पता ही नहीं किधर गया, पता ही नहीं किधर गया। मगर उमर बिन अब्दुल अजीज की कहंदे ने मेरा कर्जा उतार दी। ते कहंदे ने बेटा कर्जा ते माफ ही नहीं होना। सुनिया जे लफज, आखिरी बात ते मेरा सलाम है। उमर बिन अब्दुल अजीज कहंदे ने बेटा कर्जा शहीद नूं भी माफ नहीं, कर्जा शहीद नूं भी माफ नहीं, मेरा कर्जा उतार दी। ते बेटा आंदा बाबा मैं कर्जा किवें उतारांगा, मेरे कोल ते नवे कफन जोगे पैसे भी मौजूद नहीं। पुत्र बादशाह दा है ते घर च कफन वास्ते भी पैसे नहीं। इत्थे जज अंदर बैठा हुंदा ते बाहर वाले ओदे नाम ते पता नहीं किन्नियां नूं ठगी आउंदे ने। जज दे फैसले नूं वेख लैंदे ने कि इहने किहदे हक च देना है, दूजी पार्टी कोल माल चुक लैंदे ने। ये क़यामत को हिसाब देना पड़ेगा। किन्ने बैठे जे जिन्हों आखिरत दियां फिक्रां होण, हेरा फेरियां नहीं लांदा, चोरियां नहीं करदा, ठगियां नहीं मारदा। अगली गल बड़ी वड्डी है। उमर बिन अब्दुल अजीज कहंदे ने बेटा इन्हां 2 तुलियां चदरां च कफन नवीं, कफन नवां होवे ते तां की है, कफन पुराना होवे ते तां की है। गल ते अमलां नाल मुकनी है। अगला जुमला बड़ा कीमती है, जे पल्ले बन ला ते बेड़ा पार हो जाएगा। उमर बिन अब्दुल अजीज फौत हो गए। अल्लाह पाक ने कबर दे उत्ते सुनिया जे ध्यान नाल मेरा लिखवा दिता, उमर नूं अल्लाह ने माफ कर दिता है। अगला जुमला सुनने वाला है, जिन्हें शरीयत ते अपनी हुकूमत कुर्बान की थी। उमर बिन अब्दुल अजीज किसी नूं ख्वाब च मिले, ये हुक्मरान क्या जवाब देगा कि तुमने अपनी कौम का जनाजा निकाल दिया, तुमने गरीबों का जनाजा निकाल दिया। कसमें गरीब बड़ा दुखी जे इस दौर च, बड़ा गरीब परेशान है, पिसके रह गया सफेद पोश। इन्हां सफेद पोशा नूं पुछो, कसमें हाजी साहब ने मकान बनाए ने, इन्हां नूं पुछो किराएदारां दी की जिंदगी है। सबसे ज्यादा किराएदार परेशान, उसको राशन की फिक्र नहीं, किराए की फिक्र। उमर बिन अब्दुल अजीज ख्वाब च मिले, ख्वाब च मिले, रंग पीला पिया है। ते किसे बंदे ने पूछया उमर बिन अब्दुल अजीज तू ते बड़ा आदल हुक्मरान, शेर ते बकरी ने कट्ठियां पानी पीता है ते तेरा रंग पीला पिया है। कहंदे मैदाने महशर लग गया ते मैं खड़ा हो गया। मेरे दौर च एक पुल सी, नहर सी, नहर दे उत्ते पुल सी, पुल दे उत्ते सराख सी, उथों एक बकरियां दा रेवड़ लंघिया। उस सराख च एक बकरी दी लत फस गई ते लत फस के ओदी लत टुट गई। मैनू डर लगदा पिया है किते अल्लाह क़यामत नूं पुछ ना लवे, तू सराख बंद कीता हुंदा बेज़बान दी लत नहीं टुटनी सी।
آج کتنے مسلمان بے حس ہیں، کتنے حکمران بے حس ہیں، کتنے وزیر اعظم بے حس ہیں، کتنے وزیر اعلیٰ بے حس ہیں، کتنے اے سی ڈی سی بے حس ہیں، کتنے پولیس افسر بے حس ہیں، کتنے جناب اعلیٰ ایم پی اے ایم این اے بے حس ہیں۔ قسمیں ایک اینا جی حلقے دا ایم پی اے آؤ اپنے ووٹران دیاں گلیاں بناندا ہے، دوجیاں دیاں گلیاں بنن نہیں دیندا۔ وہ بتا عمر بن عبدالعزیز نے اپنے بچیاں نو جناب جی تے نویں کپڑے نہیں پوائے تے قوم دے سارے قرضے ہی اتار دیتے نے، رایا دے قرضے اتار دیتے ریاست نے، اور ریاست نے ساری قوم دے قرضے اتار کے کیا کہ خود میں مقروض جا رہے ہیں۔ ایمنسٹی سکیم سے پیدا اٹھانے والے حکمرانوں، یہ وائٹ پیسہ کرنے والوں، سنیے، تم نے سکیموں سے پیدا اٹھایا ہے۔ عمر بن عبدالعزیز نے سکیم دی تھی کہ میری رایا میں غیر مسلموں کا بھی قرضہ اتارو، مسلمانوں کا بھی قرضہ اتارو، کرایہ داروں کا بھی قرضہ اتارو، مگر خود دنیا سے مقروض گئے۔